الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت شرفت المدينة، مرحبا يا خير داع. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. يا أبو ليان كنا يا ورافان أرموت دبتا نبي كنا وجين كرا درسي كناتين إسان بوهرتي إساني وجين ديمنا أكاتا ربنا قرتي إسان أمة إساني وجين إتديم الستي إساني وجين ديمني حفور إساني صوفنت سنة إساني قبنت جالل إساني إدأنت وللي قرسيفني برسيفني إساني وجين ديمنا صلى الله عليه وسلم. آياتوتا قرآنا تا إساني وجين ديمتنو إيمرتي هيكا إسيبيكو وجين. سورة آل عمران إن كيستي ربين كانوا همه رسول صلى الله عليه وسلم إساني في اللي نو في اللي قرصنو دبر سكيستي وور دراني تتقلي ور إيمانا تتقلي نو همت وور كفارا كور إيمانا ميران تتقل كل نو فهمه ربين كن تبارك وتعالى كنا ويتهمه جده itti gartee nuuf hime nabiyyoonni kanaan dura mu'mintoonni isaanitti amanan isaanii wajjin rabbiif jecha lolan meeqaa kamii jedheeti. وكأي من نبي قاتل معه ربيون كثير، نمني نبيوتا كإساني وجين لبه الدون إساني وجين لوله ميقا كم باي إنما كإساني وجين لوله جرين سني كلافين كأفدوبا ديبئن كرا ربي ترتي لولو كيستي ركنا إسان الرقايف جتشا إرال لندبين دينا إرال لندبين لولا الرال أفدوبا هندبين وان كرا ربي كيستي إسان الرقايف جتشا جيرم إسان تنارقمني جتشو أبسان دبرسان جتشو عمري إساني إسان اللي أكست أبسا جتشو جرين سني أكم تهري ويتقلتين اتقلتين أمن إسان الرقاية مالجدا وما كان قولهم إلا أن قالوا جتشي وهيتو إسان الرا جتشي بدان إسان الرا إن أرقبن مال مالي إلا أن قالوا جدوا مالي مالجدا ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. يا ربي كأنه نثبتشيسي قد نرآب درة بل ليسا كأننا نرئيسي ما لي فكر كان ديال قبل ربنا اغفر لنا ذنوبنا نما بل ليسا إراق القلاية أهارمتو إيقاسي اللي والي تهارسو دندا جيتشو إيقاسي اللي جهادة كيست اللي تمس ربي أرقاتشو دندا ربنا اغفر لنا ذنوبنا نطهارس جيتشو بل ليسا دان كأننا نرئيسي وإسرافنا في أمرنا صفون الرا أرقم أمر ما كان مرتو إرى نودبري نون إيسي نقول كل إيسي وأهلتم سكيتي ورتم سكيتي نتاسيسي ورتم سكنك حق أقرأتو نتاسيسي وثبت أقدامنا فانتين قد الآبي فانين تين قد الآبي لولا كيست أكا هندين أكا هنصداني أقرتي أكسو نتاسيسي وانصرنا على القوم الكافرين توتا كافر توتا إرتنو تمسي أكما هدو دبتمو توري درسي لأن هدو كيسا كدبري تمسي ورا مؤمن توتا مالي ورا مؤمن توتا تيف مالي انتو انجي فتشيسا ورا كافر اللي انجي فتشيسا ربي يوفني. أكما سورة الروم كيست غلبت الروم في أدنى الأرض وهم من بعد غلبهم سيغلبون. غلبة جتون انجفنا تمس مؤدى تمس ربين ور إيماناتي في مليهن تمسو كنافو دوبا وانصرنا على القوم الكافرين توتا كافر توتا إرتين وتمسي جناني ربي وفي كأتا ثبتوا وجين ستشعور أبو وجين ها قد نرابي أكا صدان نتين أرقمني أكا أفدوبا ديبني كناف دوبا مالتو أرقمي ليه فآتاهم الله ثواب الدنيا جرين أكسيسا ور ربي دلقاء في قل ليسسا ور أكنت ربي كرأتي قل لما ربي كرأتي كجهاد ربي كرا ربي إساك ست جهاد قرآن سمال قل إفري ربين آتاهم الله ثواب الدنيا ثواب دنيا إساني كن تمس إساني أرقم سيسون jiruu gaarii isaan jiraachisuun namni isaanitti qoxisu namni isaan karaa rabbii nagahan deemuu isaan dhoorgu irraa cabee laafuun rabbiin kana isaanii godhe thawaaba duniyaa jechuun kana jiruu gaarii duniyaa keessatti jiraachuu namni kaafiraa nama rakkisuun maletti tolaan jiraachuu وحسن ثواب الآخرة طول ثواب آخرة اللي أقرت ربي إساني في كني ورأى كسيسا جيتشو مالي فيه وان إسان إخلاص قباني في جيتشو والله يحب المحسنين إسان ورى إحساناتي ورى عبادة ربي كيستي تلشي ورى طاعة ربي كيستي تلشي ورى نبيوت إساني هردفو كيستي تلشي ورى جهاد كيستي تلشي ربي ورى تلش جالتا يوهندا تلش جتشم مالي دي أكما رسول ربي صلى الله عليه وسلم قرتين وهيما الإحسان أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك. أكن جان جبريل تقافتي عليه السلام فأخبرني عن الإحسان جلين تلر ناهيم يا محمد جلين صلى الله عليه وسلم تل مالي يوكا تلشون مالي تلشر ناهيم جلين مال جلانين صلى الله عليه وسلم حديث جبريل بكما كيستي الإحسان أن تعبد الله كأنك تراه تلشا جتشون ربي كان كي قبرو أكما وان إس أقرتوتت فإن لم تكن تراه فإنه يراك يو أتلي إس أرقون أبدأ إنه سي أرقاك أنا يك إنسته نا أرقا جرى ربي جتشا بيتي أكست ربي قبرو إحسان جتشان أكسي كنافوغا أرمي كوني ويتجهاد قرآن اللي مقام إحسانا الراجي هذا قرآن ربي إنه أرقى جتشا ويتسان اللي يك إنساني كنافو جهاد اللي تلشان جتشو والله يحب المحسنين ربين ورى تلش جالتا ها مؤمن توترى ورى عبادات تلش جالتا ورى دلقا تلش جالتا ورى جهاد تلش جالتا والله يحب المحسنين أقرتي كنافو ربين إحسانة خلقي إساوامي أمس ما جرى ربي مؤمن توتا نما الاتفو بإيه هذا الشيسة يا أيها الذين آمنوا يا ور ربي أمنتن يا ور ربي أمنتني هو أمنتن جتشون ور ربي أمنا جرى مرت أمنتني يا ور رقو أمستني هو إن تطيعوا الذين كفروا يردوكم على أعقابكم فتنقلبوا خاسرين يو كافر توت أمري إساني إيجتني جلا نجتن أفدوب إسن ديبسني خسارت ديبتني إيغا بؤاها غنقو أرقتن إيغا ور إيمانا تاتن إيغا ور ربي طول ربي أرقت جالة محسن توت الرا تاتا إيغا ور ربي جالة تاتا خسارتني أفدوبة ديبتني إيغا أجل أقرتي إن تطيعوا فريقا من الذين كفروا ور كفرا يو إيجتني أمري إساني كرقيتن تاتي إيمان الرا كافر أمة إسن ديبسني يوس خسارتي ديبتني بيكا أكوان إن أمانيني تيجو. ماري بل الله مولاكم. سنيمتي جرامتي آنان كيسن كيسيني تمسو كيسين غرغارو كيسيني ولين جرو كيسيني راديبسو ربي كيساني جرامتي جرو ما سنين قوت جران أبدتنا جران كجيلنا جران غرغار سنبربادنا تم سنبربادنا ربي كيساني رمالي. وهو خير الناصرين. ربين على ور ولي تمسوتي يجو تمس ربي على تمساتي إني على ور على كنما تمسوتي ربين كن تبارك وتعالى. أكنا جرى يو أكا أمنتن كنان جباتني قبتني شرعي ربي جت بلتني ربي رت توكلتاتني كافرا أجهول أبدني والقبتني أبوليوما والإنجراتني نبيي كيسن إيجتني جلت قرمويتني دمتن مال تاتري مال إسنيقون ري سنلقي في قلوب الذين كفروا الرعب. أن أول كفراني كيستي صدا دربنا جلا دندتي إسات ربي ندندهدو ور كفري كان أن إساني تودرا إيمان الرقل لا ميري صدا اتنك ربين صدا اتقوتا. سنلقي في قلوب الذين كفروا الرعب. صدا همتو تإسان هرقفتو جيتشو مالي فيه وان إسان أمنوا الأبانيف بما أشركوا بالله ما لم ينزل به سلطانا. وان إسان ربي تقرتي شركي قول أنيف جيتشو بكتي شركي سن صدا ربين اتنك جيتشو. وان أنين إساني إيمانا هنقمنيف قل لا تاتيف شركين أني إساني جتي دواتي تقوتمتيف صدا اتنقنا جل بكسنت. الله أكبر. كان إسني غونا جل صلاتنا يو إسن إيمانا رتك كغاري جراتن تنا إسني غونا بما أشركوا بالله ما لم ينزل به سلطانا جتشون وان رجاء اتنقمن ربتي شريكة تايسان جتشون وان رجاء اتنجر ربين شريكا قبو ربين وان اتكتاهم قبو وما كيست الله قبر كيست الله. ومأواهم النار. دنيا الله صداء إساني جتن عينت هنجفتهم فجرا آخرت الله بكين إسان اتقالوا فديما تيسون إساني إبدا مأوى جتن بك آخرت تقالن جتن سن الله تبك إبدا اتقالوا فجرا. وبئس مثوى الظالمين. وهماته بكين ظالمتوني والربدي آخرة اتقالني انديك سجراتا وهماته وفكته سني جهنم يجو دوبا ريادت آيا ور إيمانا جرانغو. ولقد صدقكم الله وعده. ربين وعد إسا إسني قوته إسني رقومسه إسني قوته وجر إسني أولشه أكمتي يومي إذ تحصونهم بإذنه ويت إذن ربي تنجر أجيف تنسن جرى في التنسن جرى كافر توتا ويت أولت تبوتني قافة أحد جرى كارف تنسن وعديك وفي ربي نسني قوته جرى. حتى إذا فشلتم وتنازعتم في الأمر هاجا إيجاسي فشلي سنت أرجمت فشلي مالين أرجمه جار الرامبو إنا تلو رسول صلى الله عليه وسلم الرامبو إنا جنسان الراجرين بؤيه ويتجري هاجا ويتساني جتي أكما جاري تمسي ربي سني وجين ديمه إيجا إسن ربي كيسنتي يكتني فشلي كون إسنتي أرجمه والأبدن إيجا مو وان جالتن أرجتن هنجفنا أرجتن ربتي سيكتني جتن من بعد ما أراكم ما تحبون إيجا ربي وان جالتن إسن أقرسيس هنجفنا منكم من يريد الدنيا منكم من يريد الآخرة إسن الرأي مو يا ور مؤمن توتا نمني دنيا برباد اللي دنيا تم دنيا بوجو دمنا سامنا نلهم بوجنا خلاص وبوليان كان هنجفتني مال توافي. Deemnee dhaqqabanneetiin agartee isaanii wajjin saamna jedhan. Duniyaa warri barbaadu kana. ومنكم من يريد الآخرة. قالين كان اللي ديدت والرسول نور آما يادتنا وانسان ننجر يادتنا أسر قدم بؤنا وسؤالاتي نخطفت نبوت اللي أرقتني يو هنجفني أرقتني اللي بؤنا جعلني نور آمني هنبونو جعلني ديدني ورجي دي اتشتها في اتشتها ومنكم ور آخرة في الإخانة. ومنكم من يريد الإيه الآخرة. بيقرقكم قدان أرقميه ميدامني قدان ور إسلاما إرقاي ثم صرفكم عنهم إيقاسي إسن الرادجاسي أو يوكا إسنو إسان الرادجاسي ثم صرفكم إسن دجاسي ربي عنهم إسان الرا إن ده تنججو ليبتليكم إسن قرأته في ربي ابتلاء إسن قرأته في إسن ميدام إسن تقرسيسه في نتيجة يوكا bu'aa diddaa keessanii yakka keessanii isin dhandhamsiisuuf hadhaa isa. Walaqad afaa ankum afuu isinii godhe amma isinii dhiisee jira. Isinii dhiise irra isinii dabre maali jibbaa keessan hin qabu laakiin adaba isinitti godhuuf akkana godhe. Wallaahu dhuu fadlin ala almu'miniin rabbiin ka kennaan isaa guddaati arjoomni isaa guddaati mu'mintoota irratti akka jabaa waan gaarii isaanii kenne isaanii godhe lola san keessatti illee bakka biraatitti illee إذ تصعدون ولا تلوون على أحد ويتديفا غارتي القبتن ولا تلوون على أحد نم تقطو غرو ملت دوف إيفا نمو غارتي القبتسن والرسول يدعوكم في أخراكم إرقمان ربي كإسن واما إسن دوبان إسن واما أسقرا أسقرا قبروت ربي قالنا قرا أنا سينا جاني إسن واما فأثابكم غما بغم ربين يا دقا فدرا جرى مشركتوت رسولتي إسن قلتن يا دا إسن أمري رسولا ددني رسولتي قلتي قلتن تلو سنين راقدي بوتاني ربي يا دا إسن اتبوس إسن اتلي يا دا يا دا إسن اتلي إسن ديبسة جتشو رفنوتا إسن ديبسة مالي فكنا قد ربي لكي لا تحزنوا على ما فاتكم قرص أكار قتني في وان إسن جلا ترى الرتي أكناني في أكياد دفني في ولا ما أصابكم وان إسن تك الرتي اللي أكياد دفني في مرات أكها ميزان كيسن إسن يولك التعوفي أكا غمتشون اللي إسن انفر أكا ناسون اللي إسن انفر جدو جريتي تأكيراتني فكنا إسن قد والله خبير بما تعملون ربي وان إسن دليدن أكا غارتي بيكا خبير جتشون كأكا غارتي بيكو جتشون كأدوان مرا إسابير جرتو جتشون أدون دلقات السني كل نغرته جالان نوكان كأرغو كأرغه كبيكو جتشون خبير جتشون أكان كبيكو أكاسي وان إسن دليدن يوهن دايو ثم أنزل عليكم من بعد الغم إيغا ياني قدان إسن الرقه إيغا سيمو ها إسن التبوسي جراجرة مال بوسي إيغا ياني إسن التأرقمي نعاس أمانة يعني كوان أغرتي إسن قد قبنيسو أمانة إسن إفكنو مغاتي إسن التبوسي سبحان الله كن مو بدرتي أرقمي جرا هاga halangeen faana harkaabuutu jedhan gariin isaanii haga seefiin harkaabu mugaatii rabbiin fide itti buuse akkamitti namni sodaa akkanaa keessa jiru rakkoo akkanaa keessa jiru isaan hirribni dhufa quduraa rabbiitiin isaan agarte rabbiin agarte isaan itti kana buuse yagshaa xaa'ifatan minkum garii keessan ka haguugu ta'e kuni garte قدرة ربي تيني وطائفة قد أهمتهم أنفسهم توتغري نفسين إساني إساني أجفت من ورا قرت منافق توتاتي طبعا منافق توني يعني أحد كست وانت إسان دلقوان بايئ. يظنون بالله غير الحق ظن الجاهلية. ربتي ظني بدن مال وان حق انتهي ربتي آدن جيتشو. ظن الجاهلية ظني ورا واللالتوتا ورا جاهليوتا ما لظن سني. يقولون هل لنا من الأمر من شيء؟ نوا أمري وهيتو هركا قبنا، وصو أمري هركا قبنا أني بكا كان نجين أمري وهيتو هركا قبنا كان أين أجيتي فكان جرا يعني محمد كان وجته يعني صلى الله عليه وسلم. هل لنا من الأمر من شيء؟ نوا تكايو أسكيسا قبنا مريكي النديدة قديم بهين جنة مدينة إبراهيم بهين جنة أورجينة مريكي النديدة مري شبابا فوده كان مرة نتقالكي إسان أجيفة صلى الله عليه وسلم. دوبا قل إن الأمر كله لله جل ربي الرسول وفيتين صلى الله عليه وسلم. أمرين مهندنو كما ربيتي إساتو أمري هركا قبا هنجفتن اللي هنجفتمتن اللي أجيفتن اللي أجيفمتن اللي أمرين كما ربي تقوشاتي كنما تقوتي يوميتي أمرين هركا كيسن اللي هنجرو. قل إن الأمر كله لله. كانوا ما وجهنوا يخفون في أنفسهم ما لا يبدون لك. لبو إساني أن إساني كيست ضيفة مال ضيفة وانسيهم الإفنة ضيفة نأمو أرجنة سيهمنة جلتيتنا فضيحة قل ربي إسان سلبي سيجو. يخفون في أنفسهم ما لا يبدون لك مالي وانت إسان ضيسان كسيهم الإفنة سوني. يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلناها هنا. وصو أمر نهرك خيرا جتاتي سلا ستين أجي فمنو أكنا جيتشون إساني قد نياسي أسيتش نفك إسيسي يجو إسانيتي دبي ججبا وانت إسان جنا ربي فضيحة إسان قد إدوبا جدين جل أقارت ربي الرسول أوفيتين صلى الله عليه وسلم. قل لو كنتم في بيوتكم وصو منين كيسان كيسان لجراتني بكالولا كان اللي رفوض أبدني لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم. وري أجيفمن إسان الرت ربي برا كتب ميجرو قد بهن جرا قال بك ربي اتدو أجرين اتي قد بيان بك ربي اتكفى أجرين اتي قد بيان كهفني متي. وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور. وانت ربين كان قدف وان اوني كيسان يوكا قوماتيسان كيس جرتو قراتي الباسو في وليمحص ما في قلوبكم وان اوني انت سان كيس جرو اللي قد ملئسو في قل قلسو في افقلتو في والله عليم بذات الصدور. ربين وان قمين كيس جرو هندا أكام بيكا هما جلان نكتني كوان قما كيس جرو بيكو ربي توكتا أسرنا كفرتم وري يادنا ما بين جد ربين أكا صلاة كوني حقي ربيتي وان نمني يادو نما ربي توكتا مالي نمني بيكو هنجرو وان أننا ما كيس جرو إذا تقوشتو بيكا إذا أفر ويتهمو عليم بذات الصدور أفنجر كأن كقوما كيس جرو بيكا جرى ربي أكنا جتشو خلقي سائر تقو كبيكون جرو جتشو كوني حق ربي تدوبا حق ربي قرتين تو بيكا جتني أكن هماني قافسا قافا لولي أرقمي قرين ديسي ديفا قرين إراد ديسي كان مؤمن توتو ما تياني كان إيسا تجرى كان الرى اللي ربي دبته إن الذين تولوا منكم يوم التقى الجمعان إنما استزلهم الشيطان. مؤمن توت أمو والرئيس نرى قافسا إيسي قافا توت لما واللولتي توت إيمانتي توت كفري واللولتي جانب توت إيمانا إرى والرئيس نرى إيسي سوني إنما استزلهم الشيطان وبعض ما كسبوا شيطانة وان إسان دلقان قريف جتشا وان كان إسان توجت إساتو موجوج إيسي إساتو قفتشيسي شيطانة أكنا قوله. ولقد عفى الله عنهم. ربين عفو إساني قده إساني ديسه إذا دبرف مالف إسان مؤمن توتا إن قفة مالي إن مجعة مالي إيمانك أبان. والله غفور حليم. ربين أرارمه وأن نمني بلسه نما أرارمه حليم. أما اللي نما تنجرجرو إن ترهين أوسا جيتشو وقتنا ما كنا جيتشو لكن إيسي في جل ربين أكيد العلماني ورقا فسين سن كيسا عثمان رضي الله تعالى عنه ورا ربين أفوي قد إيه في الراي ورا ربين إلى دبري في الراي أكما صندوبة ما جئنا يا أيها الذين آمنوا يا ور أمنتنيه لا تكونوا كالذين كفروا. أكا ور كفريه انتهنا ور كفريه أبوليان إساني ككفري كيست أبولو ومنين جده مال جدين إذا ضربوا في الأرض يو إسان ديما يو إسان إمالا ديما يو إسان ديما أو كانوا غزا يو كإسان دولة ديما ديماني دوتي اتأرقمتي لو كانوا عندنا ما ماتوا وما قتلوا وصونوا من جراتني سلا هندو أن اللي إن أجي فمن اللي ليجعل الله ذلك حسرة في قلوبهم. ربي قابي يبدو أن إساني كيستي أرقم سيسوف خنا إسان جتشيسا والله يحيي ويميت والله بما تعملون بصير. ربي هنجراتي سلي هن أجي سلي وان إسن دلي در ربي أكان أرقا ديماني في الله هندو أن حفني في الله هن أولاني قدر ربي جتي أمانا اتدلقا كنافو درسي ربي فرقنا جري كنا فرقني كانت والوامني كانت هجنو ربي ورا درسي كان قبتي فرقتي اتدلقي اتنكجيل ربي هندكينا نهاتاسسو. والسلام عليكم ورحمة الله وبركاته. البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت.